اليوم قررنا نلعب ماينكرافت ولكن بطريقتنا الخاصة، وتكون بداية سلسلة جديدة من محترف ماينكرافت سلومي. فكرة السلسلة راح يكون server خاص بصانعين المحتوى ال YouTubers، كل مرة راح نضيف اشخاص جديدة ويكون في فعاليات رهيبة. بدون ما اطول عليكم بالمقدمة، اضغط like واشتراك بالقناة عشان ما تفوت الفعاليات القادمة. اذا حاب تقدم على ال server وتكون عضو مميز في سيرفرنا الرهيب، بخلي لكم رابط المجتمع الخاص بالديسكورد في الوصف، ادخل ووافق على الشروط وقدم نفسك وان شاء الله تكون معنا في سيرفرنا الرهيب. اما الان خلونا مع المقطع. محمد صديق قديم جدا كان يلعب وياي من ايام زمان، يمكن 3-4 سنوات، وراح تشوفونه في مقاطع قديمة، ولكن انا اخفيت المقاطع لان اليوم جايب لكم محتوى مرة اسطوري ومرة رهيب، خصوصا اني بادي اليوم في هذا ال server. راح نسمي ال server ايش؟ نسمي ال server محمد؟ بطيخه كرو. سورو ايش رايك بسورو؟ سورو كرافت. سورو كرافت، ايوه server سورو كرافت يا شباب. اليوم جاي لكم بالحلقة الاولى. طبعا في البدايات لازم انت تكسر خشب، خلينا نكسر خشب محمد، لازم نبدا على السريع. طبعا المشاهد راح يمل اذا كنا نكسر خشب في البداية وكذا نطول واجد، لا احنا راح نختصر كثير من الامور البداية، لان اكيد تبون تشوفون الاشياء الاحترافية اللي احنا راح نسويها. وطبعا كبداية راح نبني اليوم قصر، وراح نقتل التنين وال warden وال wither boss في حلقة واحدة، وهذا كله محمد راح يسويه، وانا راح اكون مصور اليوم. شوف محمد البطل راح يكسر من الخشب. امزح والله امزح، والله جمع حجر، والله انك اسطوري ورهيب، انا توني على الخشب. المهم شوف ال crafting table. شاركني يا محمد الصوت عاد. okay هو ايش اقول انا؟ ما العب الا سكاتي. شاركني يعني مثلا اقول شيء مو معقول تقول مستحيل. يا محمد اول يوم طاح المطر، وش هذا وش هذا البركة؟ اللي تلبس لي كل style انا عارف. اليوم الاول هذا وطاح المطر، وبما انه طاح المطر راح يجونا كثير زومبي وراح نتورط وياهم يا شباب. محمد حاول تستعجل شوي، جمعنا شوي حجر، انا بجمع خشب. okay؟ اسمع والله في صدى هني في الكهف صح؟ بس انتبه لا تخوف الكهف. انا ما اخاف. تمام، جا الليل وتشوف المكان مغبر. اتوقع ان حرف ال M يطلع لك الخريطة، جرب، وحرف ال V يسوي لك night vision. يا الله يا سلام. خرفان محمد تعال. محمد وين انت؟ ايوه بنحتاج لحم لان انا توني داخل الحين، جئت بسرعة، الوضع صعب جدا. شوف من الشروط ما نجيب لحم خنزير، لو سمحت ما ناكل لحم خنزير، انا ما اكل لحم خنزير، انت بتاكل كيفك. استغفر الله بس. استغفر الله يا اكل. محمد شوف بدايتها iron، بس انا حتى pickaxe حجر ما عندي. okay انا خليني اشتري pickaxe حجر. يا سلام عليك، اجمع الحديد، تستاهل حديد. بسوي crafting table عشان انا ناوي اسوي لي فرن. جوعان انا، ما اكل لحم ني اصلا. شلون انت كليت لحم خنزير ني ما جاك تسمم؟ اللهم لا حسد. بس الوضع خطير من بدايتها، ناوي اطير. انا ما عندي حتى سرير والليل راح يطول الوضع. يا مدير الوضع جدا صعب وانا في الكهف هذا اسير. عزيزي المشاهد اذا حاب تدخل ويانا هذا ال server، كل اللي عليك تسويه انك تروح الى الوصف وتضغط على اول رابط وراح يدخلك على سيرفرنا الديسكورد، من ثم تقبل الشروط والقوانين وتقدم نفسك لدخول هذا ال server، وان شاء الله فالك القبول وتكون احد اعضاء هذا ال server اللي باذن الله راح يكون افضل server في الشرق الاوسط. اتمنى التوفيق للجميع ونشوفكم ان شاء الله بال server.